اے جیہڑی تساں کی وائٹ بلڈنگ نظر اچھنی پئی نا، سامنے تساں کی بورڈ وی نظر اچھنا ہوسی، سٹی ہاؤسنگ نا آفس ہے۔ بڑے سامنے تساں تکنے پیو جیہڑی مین روڈ ہے، کاکڑا ٹاؤن تو جیہڑا نکلی کے تے اگے جناب ہن جائی رہے نے۔ اے سارے حال جیہڑا نا روڈاں اس نے وچ ہائی لائٹ کیتیاں نے، سامنے وی تساں تکنے پیو نا، اس جگہ پر وی روڈاں بننیاں نے، ٹھیک ہے۔ اور باقی جیہڑا وا اس سائیڈ پر تساں تکو۔ اس ٹائم خالق آباد پہنچنے آلے آں۔ اے سامنے تساں تکنے پیو گول ہے نا پیٹرول سٹیشن، اور اس نے بالکل اپوزٹ اے جیہڑی تساں کی وائٹ بلڈنگ نظر اچھنی پئی نا، سامنے تساں کی بورڈ وی نظر اچھنا ہوسی، سٹی ہاؤسنگ نا آفس ہے۔ اور ہن تساں کی وزٹ کراساں انشاءاللہ جس جگہ پر سٹی ہاؤسنگ جیہڑا بنن لگے ہے۔ اے تساں ویو تکو ہاں ذرا، جیہڑی کسنا۔ پانی کافی زیادہ آئی گیا ہے۔ میں پہنچی آیا ہن خالق آباد چیک پوسٹ پر۔ پہنچی آیا کاکڑا ٹاؤن اور سامنے تساں تکنے پیو کشمیر مارکی۔ اور اسے کشمیر مارکی کی جیسے اساں کراس کرنے آں نا، تے جناب، جیہڑا اگلا ٹرن ہے نا، اس نے وچ ہاؤسنگ سکیم بنن لگی ہوئی ہے، سٹی ہاؤسنگ۔ اے تکو، اے ساری تساں مشینری نظر آئی رہی ہے۔ کافی ساریاں روڈاں جائی رہیاں تھلے۔ ادھروں وی تکنے پے اساں۔ اے سارا ایریا تساں تکنے پیو سٹی ہاؤسنگ سکیم نا۔ اور اے انہاں اتھے آفس وغیرہ بنائے، اے تکنے پے او۔ اے سارے کنٹینر اتھے رکھے نے اور اس دے نال جناب اگے ہن گیٹ وغیرہ بنسی اتھے۔ اے دیکھو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ جس طرح ٹائٹل تے تھمب نیل تساں تکیا ہوا ہے، بالکل موجود ہاں اج جناب سٹی ہاؤسنگ سکیم جتھا بنن لگی ہوئی ہے کاکڑا ٹاؤن نے اندر، اور اتھا جڑا کاکڑا ٹاؤن تقریباً اینڈ ہوئی جانا ہے اور اس تو اگے جڑا پلچورہ ٹاؤن سٹارٹ ہوئی جانا ہے۔ کافی زیادہ دوستاں نے میسج آئی رہے سن کہ جی اے سٹی ہاؤسنگ جڑا کیڑی جگہ بنن لگیا ہوا ہے، اس نی کیا لوکیشن ہے۔ تے میں سوچیا کہ کیا نہ تساں کی جناب اس شارٹ جا ولاگ ہے جڑا او بنائی کے تے تساں کی اس نی جڑی لوکیشن ہے نا، او وی تساں کی ہائی لائٹ کراں، اور باقی جناب اتھا کیا صورتحال ہے، کیڑی کیڑی سائیڈ پر جناب اے ہاؤسنگ سکیم بنسی اور اس لے اتھا موقع نی کیا صورتحال ہے، اے ساریاں چیزاں تساں نال اج نے ولاگ وچ شیئر کرساں۔ اس تو علاوہ باقی جڑا ہے تساں جاننے ہو کہ سوشل میڈیا پر کچھ بندے جڑے نے اس نے حق اچ ہن، کچھ جڑا او نہیں ہن، کچھ جڑا بے شمار معاملات ہن، تساں کی بہتر پتہ ہے۔ اس بحث وچ اساں نہ جانے، لیکن ہے کہ تساں کی دساں کہ اتھا جناب کم جڑا ہے او کافی زیادہ جڑا ہوئی گیا ہے، اور اج جڑا ہے اتھا اس نا جڑا دروازہ ہے نا، او وی بننا سٹارٹ ہوئی گیا ہے، ٹھیک ہے۔ اور انٹرنس جڑی ہے دو تریاں جگہ اپروں اجے فی الحال رکھی ہے۔ باقی اے جڑی روڈ تساں کی مین روڈ نظر آئی رہی ہے نا، اس نے دوسری سائیڈ جڑی ہے سامنے تساں تکنے پے نا گرینری جڑی، اے ساری جگہ جڑی اے وی انہاں نی ہے، ٹھیک ہے۔ اس سارے ایریے وچ جڑا ہاؤسنگ سکیم بنسی۔ تے اچھو ہن تساں کی اتھا نا میں ویو وی دسنا وا اور نال جناب لوکیشن وی سینڈ کرنا۔ باقی ہے کہ تساں اپنی رائے نا اظہار جڑا او لازمی کری سکنے ہو۔ اگر تساں اس نے پر مزید انٹرسٹ ہویا تے اس نا انشاءاللہ نیکسٹ مزید ولاگ وی بناساں اور اس نے پر اتھا کیا جناب اپڈیٹ ہوسی او وی تساں نال شیئر کرے کرساں۔ اور باقی ہے کہ اے جڑا انہاں نا آفیشل آفس ہے، اس نا وی میں وزٹ کرائی سکنا اور اس نا جناب تساں کی نمبر وی دے سکنا وا، اگر تساں اس نے پر کوئی دلچسپی نا اظہار کیتا۔ ٹھیک ہے، تے اچھو ہن سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ تے ویلکم آنا جناب اج نے نیو ولاگ وچ۔ جی جناب، تے جس طرح میں آمنا تساں کی کشمیر مارکی جڑا دسیا میرج ہال، اور اس تو تھوڑے جے اگے اچھو نا تے اگے تساں کی میں آفس ہن جڑے، اے وی سارے میں تساں کی اگے ہائی لائٹ کیتے ہن۔ اور اے سامنے تساں تکنے پے او جڑی مین روڈ ہے کاکڑا ٹاؤن تو جڑا نکلی کے تے اگے جناب ہن جائی رہے نے، اے سارے پلچورہ ٹاؤن نی طرف، اے سامنے تساں تکنے پے او۔ اور اے اوہ پبی ہے جتھے اس ٹرن تو تھوڑے جے اگے جاؤ نا تساں، تاں بچے جڑا نا بیر ہیر بیچنے ہونے سن، کیونکہ اے اتھا جڑا نا بہت زیادہ اس سائیڈ جنڈاں جڑیاں نا، نکے بیر ہن جڑے گول ہونے ہن، او بہت زیادہ جنڈاں سن اس پاسے، اور پلائی نے بوٹے وی بہت زیادہ سن۔ باقی تساں گرینری تکی کا اندازہ کری سکنے ہو، ٹھیک ہے۔ اور اتھوں میں تساں کی ہن اس نا ویو کراں، اے سارا ایریا جڑا ہے اس نا اے کٹی چھوڑیا ہوا ہے، اور منگلا ڈیم نی سائیڈ اپر میں تساں کی ہن لئی کے جلنا واں۔ فی الحال جڑا وے روڈاں شوڈاں جڑیاں نا وچوں کچھ تاں بنائیاں ن۔ اے سامنے تکنے پے او، اس جگہ توں اتھوں وی جڑا وے نا روڈ گئی ہے، اور اے سامنے جڑا ایریا وے نا، اے سامنے تساں کی نشان نظر اچھنے ہوسن، اتھوں وی روڈ لے کے گئے ن۔ ٹھیک ہے، او سامنے تساں اے ساری روڈ ہے، ٹھیک ہے۔ فی الحال جڑا نا روڈاں اس نے وچ ہائی لائٹ کیتیاں نے، سامنے وی تساں تکنے پے او نا، اس جگہ پر وی روڈاں بننیاں ن، ٹھیک ہے۔ اور باقی جڑا وا اس سائیڈ پر تساں تکو۔ اے ساریاں روڈاں جڑیاں نا، اے ہائی لائٹ کیتیاں نا جے فی الحال۔ اے تکو۔ اجے پانی جڑا وے نا، اے مزید اجے اپر اسی، اجے دا پانی جڑا وے، اے چڑھنا سٹارٹ ہویا وے۔ تے جس لے 1242 پر پانی آئی اچھنا نا، تے پھر اے جڑا اس نے بالکل اینڈ پر اتھے تک جڑا نا پانی آئی جاسی، ٹھیک ہے۔ اور اے پانیاں تک جڑا وے انہاں نا سارا ایریا جڑا نا اس نے وچ سکیم بنسی، اور اے ساریاں روڈاں جڑیاں تساں تکن لگے ہوئے ہو۔ باقی اس سائیڈ پر کنٹینر وغیرہ لائی کے اور کافی بڑے جڑے نا او آفس وغیرہ اس سائیڈ بنائی لے، اور اس سائیڈ اگے جنریٹر وغیرہ سٹارٹ کیتے ہیں نے۔ اچھا، میں تساں کی ہن ادھروں وزٹ کرانا اس نا۔ کافی بڑا ایریا ہے۔ اے تکو۔ اے ہن میں تساں کی دوسری سائیڈ نا ویو کرائی رہیا۔ اور اتھوں سامنے تساں تکن لگے ہوئے ہو کشمیر مارکی، اے دیکھا سامنے۔ اور اس نے بالکل نال جیہڑا نا ساری مشینری کھلتی ہوئی ہے۔ اے یعنی کہ سمجھی لو کہ باؤنڈری ہے، اور اس تو جیہڑی اراں جتنی جگہ ہے نا، اتھوں وی جیہڑا ہے انٹری رکھی ہے، اور دوسری انٹری جیہڑی ہے نا، او اس جگہ چوں وی ہے۔ اور اے روڈ وی اگے جائی رہی ہے، تکنے پیو۔ اگے اس جگہ وی مشینری کھلائی ہے نے۔ اے جیہڑی تساں کی آبادی نظر آئی رہی ہے نا، اس گراں نا نام ہے پوٹھا بینسی۔ اے سارا اوورسیز نا گاؤں ہے اور میکسیمم بندے نا جیہڑے اتھوں او انگلینڈ وچ رہنے۔ اور باقی اس سائیڈ اپر تساں تکنے پیو کہ اس لے کیا صورتحال ہے۔ اس نے بالکل اپوزٹ روڈ دوسری سائیڈ پر تکو، اے پہاڑی ہے جیہڑی، اے سارا ایریا وی انہاں کول ہے۔ اور اس نے جیہڑا روڈ نے دوواں طرف، ٹھیک ہے، اے سامنے جتھوں کشمیر مارکیٹ سٹارٹ ہونی ہے نا، اس نے اپوزٹ لئی کے نا روڈ نے دوواں سائیڈاں پر جیہڑا ہے نا، اے ساری جگہ۔ لیکن فی الحال جیہڑا نا ڈیم والی سائیڈ جیہڑی جگہ ہے، اس کی سیٹ کرن لگے اور اس نے اندر روڈز بنان لگے۔ روڈ نی جیہڑی دوسری سائیڈ ہے نا، اس کی اجے فی الحال چھیڑیا کونی، ٹھیک ہے۔ اور اے تساں تکن لگے ہوئے سارا ویو۔ اے میں تساں کی اپڈیٹ دے رہیا سٹی ہاؤسنگ سکیم، جنہاں نے پہلے پاکستان وچ کافی زیادہ پروجیکٹ سن، لیکن ہے کہ ہن کشمیر وچ، اسپیشلی میرپور وچ جیہڑا اے پروجیکٹ انہاں نا سٹارٹ ہویا ہوا ہے۔ اور اتھے انہاں اے ساری جگہ لئی ہے اس روڈ نے دوواں سائیڈاں پر، کاکڑا ٹاؤن وچ، اور اے دوواں سائیڈاں پر جناب تکن لگے ہوئے تساں کہ کم جیہڑا ہے او سٹارٹ کری چھوڑیا ہوا ہے فی الحال روڈز وغیرہ نا۔ اور اج جیہڑا ہے گیٹ جیہڑا مین ہے اس نی وی اوپننگ ہوئی گئی ہے، اور مین گیٹ ہن اتھا بنسی، اور باقی جیہڑا پروسیس ہے اتھا اے ساری صورتحال تساں نال میں شیئر کیتی ہے۔ جی جناب، اے سی اج نا ولاگ سٹی ہاؤسنگ سکیم جتھا بنی رہی ہے، او میں ساری صورتحال تساں کی دسی ہے، اور جگہ وی تساں کی مینشن کیتی ہے، اور جناب اس لے موجودہ اتھا کیا صورتحال ہے، او ساری تساں نال شیئر کیتی ہے۔ تے اسے نال میکی اجازت، تے اپنی فیڈ بیک نا جیہڑا ہے، او تساں لازمی اظہار کرنا ہے، اور کمنٹ باکس وچ تساں میسج کرنا ہے۔ اگر ماڑی ویڈیو تساں کی پسند آئی ہے، تے اسی لائک کر چھوڑو اور ماڑے چینل کی سبسکرائب کر چھوڑو۔ تے اسے نال اجازت، انشاءاللہ نیکسٹ ولاگ وچ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔